واهه يار واهه، اڙي تون هتي بيٺو آهين، ڪهڙي سوچ پريشاني ۾ گم لڳو پيو آهين؟ قهر ٿي ويو آهي، ظلم ٿي ويو آهي وڏو. اڙي وري ڇا ٿي؟ اڙي اهو مون وارو پٽ پڙهي لکي ٿي، هڪڙو بابو ٻڌو آهي، وڏو آهي، وڏو بابو آهي، الائي ڇا ٿو پڙهي، ان کي گونگو ڪري ڇڏيو اٿئي. ۽ هڪ ان جو پاڻ يار وارو پٽ، انهي کي وري ٻوڙو ڪري ڇڏيو اٿئي. وري اهو ٻيو ڇوڪرو آهي هڪڙو پنهنجي پاڙي جو، انهي کي وري انڌو ڪري ڇڏيو اٿئي. ها يعني اهو ٻڌو مان به آهي ته اهو بابو جيڪو آهي ماڻهن کي انڌو، گونگو، ٻوڙو ٿو ڪري ڇڏي. پوء هاڻي ان سان ڪا تعدي ڪيون ٿا. مان ته انهي جي لاء آيم نه توکي ڳوليندو ڳوليندو تو وٽ پڳو آهيان اچي. انهي سان اهڙي حالت ڪرڻي آهي، اهڙي تعدي ڪرڻي آهي ان سان زندگي ڀر ياد رکي. ها يار اهو ته ماڻهن کي وتي ٿو گونگو ٻوڙو ڪندو، ان سان تعدي ڪرڻي پوندي. اڄ ڪاٿي ڪاٿي ويٺو ڪاٿي آ؟ اي بارڪ ۾. ها. ها. هل هل هل. پڪي رپورٽ مون کي ملي آ، همراهه کان فون تي حال احوال ورتو آ مان. چي ويٺو آ بابو تان ٿورو اچو. هل ٺيڪ آ اچ اچ. يار سڀ ڪجهه ٿئي ٿو پر پيسا نه ٿا اچن پر ڪري ٿا ڏسو. ها ڀلا کا ڀلا ڏيکار ڪوئي ڪمال ڀلا پيسن جي جهولي ڀرجي وڃي. پيسا ته آيا ئي نه. پيسا جو ماڻهن کان ورتاسين ڪنهن نه ڪنهن کان ڪوئي نه ڪوئي مرغو ڦاسندو هاڻ. اي ڇاهي ڇا جا اهي پئسا ڦاسائين ٿو ماڻهن کي وري جيڪو آ انڌو گونگو ٻوڙو ٿو ڪري ڇڏي. تو وٽ پئسا آهن؟ پئسا ڇو؟ 200 روپيا ڏي. ڇا جي ڪري؟ تون بدمعاش آن؟ اڙي نه ته مان توکي گونگو يا ٻوڙو يا ٽنڊو ڪري ڇڏيان. تو ۾ همت ئي ناهي تون ڇا مون کي گونگو ٻوڙو انڌو منڊو ڪندين؟ ڇو؟ ڪري سگهان ٿو مان سڀ ڪجهه ڪري سگهان ٿو. هي ڪري سگهي ٿو ڪجهه؟ لڳي ٿو ته. نه. ڪجهه به ڪونه ڪري سگهندين اهو تون ائين ٻين کي هيسائي ۽ جيڪو آ گونگو ٻوڙو انڌو ڪري ڇڏيو آ. اسان کي تون گونگو ٻوڙو نه ڪري سگهندين. پاڻ کي بابو ٿو سمجهين. ها. ٻارن کي ڪنهن کي گونگو ٿو ڪرين، ڪنهن کي ٻوڙو، ڪنهن کي انڌو. اٿي طاقت علم ڏيکار اسان کي انڌو ڪر. ڪري ڏيکار انڌو. توکي گونگو هن کي ٻوڙو. ڪري ڏيکار. ڪري ڏيکار. اٿ اٿ ته ڏسان ڏسون اٿ. اٿ ڪري ڏيکار. اڙي هي ڪاڏي ويو؟ ڇا ڇا ٿو ڳولين؟ ڇا ٿيو؟ يار هڪڙي شيء هئي منهنجي. ڪهڙي شيء؟ اڙي اها ئي هئي جنهن سان ڪندو هوم. ها. اڇا اها هي آ. ها ها اها اها اها. هاڻي ٻڌاء هن سان ڪهڙي تعدي ڪئي. هاڻي هن سان اهڙي تعدي ڪر جهڙي هنن جيڪو آ نه ماڻهن سان تعدي ڪئي آ هن سان اوڙي ٿيڻ کپي. چوندا نه آهن جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي. هاڻي هن سان ڪر تعدي پر هن سان جيئن هن انڌو ڪيو آ، گونگو ڪيو آ، ٻوڙو ڪيو آ، ٺيڪ آ، پر هن کي اسان انڌو به نه ڪنداسين، گونگو به نه ڪنداسين، ٻوڙو به نه ڪنداسين، هن سان ڪا اڃا ٻي تعدي ڪرڻي آ. منڊو ڪيونس منڊو. نه نه منڊو نه، هن کي اهڙو جادو اهو هن جي رستي اهڙو ڪري جو هي سڄي عمر ٽپا ڏيندو رهي. ها. سوئيون لڳنس جيئن. نه يار ائين نه ڪيو. ڳالهه ٻڌ هاڻي هڪڙي ڳالهه آهي ٻڌ تون پاڻ پنهنجي سزا ٻڌاء هل اسان کي ڇڏ تون پنهنجي پاڻ سزا ٻڌاء ڇا. ڳالهه ٻڌ هاڻي هن سان اهڙي ٿا تعدي ڪيون. ها. بس اهڙو ٿو پڙهانس منتر جيئن هن کي سوئيون لڳن ٽپ ڏيندو وتي. ها سڄي عمر ٽپ ڏيندو وتي ته جيئن ماڻهو ڏسن. ها. ها. معاف ڪر مان آئنده ڪنهن سان نه ڪندس. آء ڀلا کا ڀلا ڏيکار ڪمال ڀلا جيئن هن کي سوئيون لڳن شو.